نفس چھ دشمن اور تم خاطر زیادہ کیا روز روز دا چھا ٹھیک آج چھ ماہ رمضان کیا چھ مغفر تو کے اعلان چھ خاص چھا نفل چھ فرض ثواب فرض چھ ستن فرض ستن فرض من ثواب آج کرن جوان اخ عہد کیس بروٹس کم جوان نین آسنا چھا توب کرو ماہ رمضانس کرنا پانس مغفر کیا کرنا توب کرنا جوان تلی اتھ تھود اس کر توب اشہد اللہ الہ الا اللہ واشہد ان بو ورسولو اچ گواہی دیو اللہ تعالی چھو سون معبود برحق حضرت محمد صلی اللہ علیہ وسلم رب سین بند سین آخری رسول اچ توبہ کرن شرکس کفرس بدعاتن رسوماتن غلط تعلقاتن حرام کھینس اپوز وننس دوک دینس نماز نہ پڑھنس قرآن نہ پڑھنس یا اللہ سون تو